جوړ بیا زنه سر دور دی ټوچ انګلیش لینګویج اینڈ کمپیوٹر اکیڈمی طرف نہ تو سے حضمات شاہ حضیریم اس طرح ٹاپک چھ کیم دا پو ورڈ سے دکنا خو دے ٹاپک سٹارٹ کورے نا مخشے مخشے چھ میر جان کیما یوٹیوب والا ٹوچی و اکیڈمی پا نوم بندے چنل دو دا تو سے سبسکرائب کی لائک کی کہیں اور سراور سرا چھ کیما بیل آئیکن بٹن دعا وائی چھ دوستان دے میر نوٹفیکیشن پا واو بند رسی جی کنا پا ٹوچی اکیڈمی بندے دو ایسر سیخ پر ٹاپک طرف تا ٹاپک امیشتو سرا پا ہوم شدہ پر ان پا دابند جاولی ننر سی چی کمی وکرن نبشه پوتی دی فو فوند شکا نا پابندی وجه ایجی لکا مثال کی طور پر دادی کم مولی کل اکل توچی اکیڈمی مولی کل دیمه گڑی دی سنٹینس کیسا شا کسی دی سنٹینس کیسا مشتو دی تشید پر استعمالی لکا مثال کی طور پر مشتو سی وی چی دادی کم مشتو سی مولی کل چی پاکستانی از اور کنٹری ایٹ ہیز فور غالباً دا مشتو سے ولی کل کسی گول اکثر مشتو سے ولی چھے کلا مشتو سرا پا ورڈ چھے پا انگلیش چھے کنا پا انگلیش چھے میری چھے کیما یوا سنٹینس مشتو سرا دے غانا سٹٹ کیا جی چھے کیما سنٹینس سٹٹ کیا جی یہ اول پا سر لیٹر چھے کیم دا پا کیپیٹر چھے بھی کنا دا دی کیا مشتو سے اس پاگا سنٹینس کے سے بندے وجہ جی کنا اکی سینا چھے کیم دی پا بندے مشتو سے خبر اکی چھے داگا تشید پورا مشتو سے استعمال ہوئی دا دی کرسا زا سنٹینس کیستا سشو داگا ماوس چار دے دیتا کسی دا سنٹینس کسی نا نا یو دا سنٹینس کیس یو دا لور کیس یو دا اپر کیس یو کیپیٹلائز ایچ ورڈ یو دا ٹاگل کیس کسی دا سنٹینس کیس آلڈی نارملی دے دے پورا اس دین دا آلڈی پا سنٹینس کیس چھے دا ویلے چھے دا مشتو سارا سنٹینس وینے یوا جملہ چھے پیرا شو ہے دے گا اوال چھے دا کیم پی دو دا غاٹا چھے دو کنا بیا دا آئی چھے کیم دو دا مشتو سارا بتو چھے دو پا غاٹا چھے دو اس بیا کسی لور کیس تشی تیوی گو لور دے تیوی چھے دا پا وارے شے وی دا ٹوٹل لیکل پا وارے شے وی کلا کلا مشتو زدہ وی چھے یار دا لیکل پا غاٹا شے کا پا غاٹا انگلیش شے کا کنا یا یو نوم لیکل وڑے یا دا لیکل وڑے کنا پا غاٹا شے ایس یور مشتو زدے سالیکشن وکی کسا دا میں سالیکلو ایسر دریما دے لور کیس تا رولن کسا لور کیس تا چھے رولن سوچ میں دا پی پا وارے شے شوا و آئی پا وارے شے شوا دا وی آرس پا وارے شے شے کنا وی دینا بدا چھے زوین چھے یارا دا لیکل زپا تشیشے ہونا چھے ٹول پا گاٹا شئی بیا آپر کیسے ہوئی ایسے وی ٹوٹل مشتو سارا پا کیپیٹل شئی پا تشیشے ویشی پا کیپیٹل شئی ایسی دینا بدا بیا زی دیسا لیکشن کل زوین تو انچے نا موتا دا سوکا چھے کیپیٹلائز ایچ ورڈ کسا ہے پاکستان یا دا پی گاٹا کا دے ایز یا دا آئی گاٹ کا دے آر یو ورڈ کسا پاکستان یو ورڈ شو ایز بل ورڈ شو آور بل ورڈ شو کنٹری تشاہی شو گول دا بل ورڈ شو دے ٹھکی تاوی ایز دے تو انچے دے آر ٹھکی آوال کیپیٹلائز کا آر یو ٹھکا وینے ایز کسی ویتا پی اے دینا بادا ایزا او سی آئی ایچ ایف پی دا ٹوٹر دی مشتو سر سرکل گول دا پا غاٹا شکل دا یو ورڈ بل کیسی مشتو سر تشاید دا دوی چھ ٹاگل کیس دا اوال بسار چھ کیم می دام وطر پا وڑی شکا نیرا ٹول پا غاٹا شکا سوچ میں دویتا زنا ڈیزائن دا سیا وی کا نیلی کلی وینے پی پا وڑی ششوا او پا وڑی ششوا نیرا پا وڑی خو کسی یوا بہترین خبر دا دو پا ایم ایس آفیس شکا نا پا وڑ شے چھ دا دی کا چھ دا کیم سرا لون دے دا کنگرے کنگرے خو وینے چھا پر بدالا دو ای دے دا مطلب دا چھ دا شاید دے رول دے انگلیش دے رول دے قانون دے مطابق نا دا یا غلط تا یا سپیلنگ غلط تا ایس کسا چھے کلا زن اخپل سنٹینس کیس تا روشن نارمل مشتو سکیم استعمال ہویا سنٹینس کیس تا وینے آسرے لی کیا سور کرد یا مثال کی طور پر کنٹری تا زن آئی ویر لکا کسا آئی چھے پر ولی کر ڈائریک وی مشتو ستا دائی سرا لکا پر بدل کو چھے سپیلنگ دا غلط تا تشاید غلطی سپیلنگ چھے کلا سپیلنگ چھے کبھی بے خالی رائٹ ہوئے ایس وی تو گل سپیلنگ تا نخوا پکی رو چھے مو سپیلنگ وی سرنگی وی خالی آوال دو دری ٹکی وروان یرا وی سپیلنگ دا خپل جتا روری دائی وی چھے کنٹری چھے کم دا کانا رائٹ کلک چھے اوکے دائی دیتا وی چھے اصلی سپیلنگ دا غدا ہے کنٹری ای دینا بدا پا دائی وی کلک اوکے ایس وی خپلی مشتو سر تشایی وشی ٹیک وی کو گا نا کنٹری وی ٹیک وی دائی مشتو سر گل کے سینا ای دینا بدا بیار سی مشتو سے تشید در دریمی کیم ٹاپک بلو ہاں کسی کلیر فارمیٹ فارمیٹ یور دا فارمیٹ پینٹ رہے تو انچہ دا فارمیٹ پینٹ رہے تشید پورا استعمال ہے کسی فارمیٹ پینٹ رہے دے دے پورا مشتو سسٹم علاوی دا شہر نا پوتے ہو چھے مثال کی طور پر مو دا سوکل چھے دا پاکستان یا سنٹینس پاکستان is our country دے غز فارمیٹنگ کا دا اس کچھے دے تا کلر یا ورکاں خوشل ہوالا ورکاں چھے خواجی کشی مو سرکا نا دا اس نمونے مثال کے دا سوکچے داس نمونه بگو مثال کی طور پر ای دینا بعد از دادی کا اس رنگ بتا بدلاو پتہ میون شچ دکیم رنگ دا کنا دا ریڈ کلر میں کڑو سیرا
بل تشا کہ اٹیلک اٹالی کمال شی کس کی وہ انڈر لائن یوتا لگا سمجھ میں دا اس کسا دا موتا ولا گا ول خو اس بیا چکل ز دا سلیکٹ کم و بیا تشا کہ گولا بولڈ کم و دا شی چ دا کیما چرم پوکڑا دا پ دا بند زو گین چ دا خلی کلیا مول دا شی شی خدا خو مون ډیر ټیم وخلی چ ز دا شی بکم ا دے دے پورا فارمیٹ پینٹر خالی دالی کلو سلیکٹ کی چ کیم گوندے جوڑا و دالی کل آ خالی کلو سیٹ کوي دے گوندے ز جوڑا مدلی کلا دا و سلیکشن نو کدی نہ بعد فارمیٹ پینٹر وے پس وی کلک وکم فارمیٹ پینٹر چ کلا فارمیٹ پینٹر بندے کلک وکم مو سره داسی برش گوندے جوړ شي نه ا برش گوندے نشان و دی کرسر بندے روشی از دا کرسر چ کیم دا ز دے طرف نہ دا ڈریک کم دا اسکو بٹن می سی خانی ولی دو رائٹ کلک ا دے زی رسم ڈریک کو زوین چ دا سنتین یا پریمیر دو ایریک مشتو سره چې کیما چار مشتو سبب نه کړیو په دامن دی او کړل اس مثال دا وی چې ډیر پیج نه مونږ دا وی کوم سره لیکل دی فور ایگزامپل ډیر لیکل دی کنه ډیر لیکل دی په دا فرمولا وی تر اوره اس دا ټول لیکل دی زمیا چې دغه غونډه زدا لون دی دا غا پیراګراف یې جوړول غوړو کنه یا مثال دغه پیراګراف جوړول غوړو خو بیا مونږ ډیر ټیمو خلی چې سلیکشن خلی فارمیټ پینټر دا وی سلیکټ کوول کیم زی وی سلیکټ کوم دا وی سلیکټ کوم اس فارمیټ پینټر وای فارمیٹ پینٹر وے وے بل تے دا پدا کڑائی شے گل پر شٹ کٹ کیا کڑائی شے کنٹرول شفٹ پلس وے وے کسا دا سلیکشن وے کی سلیکشن کنٹرول شفٹ سی وے وے کنٹرول شفٹ سی می والا فارمیٹ غا میں اکڑو کنا اے سی دینا بعد دے سی سلیکشن میں اکڑو ایز سے تے کنٹرول پلس شفٹ کنٹرول شفٹ پلس وی پدا وی بنے چ کلک کو کیا مش تو سرڑ کاپی اکڑو بیا سرڑ اکڑو گلا دا مش تو سرا فیس ٹی کلو فارمیٹ پینٹر مش تو سی دے دے پر استعمال وی بیا دے نہ بدر سی دا دی کم مش تو سرا مثال کے فیس سپیشل دے تشی دے پر استعمال وی کنا دا مش تو خاص سی کیم دا کنا دے دے پر استعمال وی اس کس زوین چ بلے ونڈو تا وڑ سو وانش الٹا شفٹ شفٹ وے کیم ونڈو تا وڑ ز ڈسٹرب تا وڑ کسا ٹیب وے سوری الٹ ٹیب وے دے نہ بدر کو اس پے رکی بندے سازے چیرتا تا وڑ اے دیتا ڈسٹرب تا داس نمونا اتلائی شے ڈسٹرب تا پر شارٹ کٹ کی سرنگے ویسے پر شارٹ کٹ کی پر شارٹ کٹ کی بندے وے آلٹا ٹیبا ٹیب کو پاتا دو آلڈی ہے لگا نا آل ٹیبا اے دینا بادا وے خوش ہے بیا کسا زا آل ٹیبا یا مو سر دا دی کیا ونڈو خلو سا نکڑا دا کسا ایدا تا شای دی مشتو سر اے دای ویچی چیرتا تا گوڑے کسا زوین چے دا مثال کے دور وٹ تا ہونا بیا خالی وٹ شوی شای سلیٹ کے چیرتا روڑے گول وٹ تا یا خوب کنٹرول ٹی ہوئے کنٹرول ڈی وے وائے ڈسٹرب تے ودرو ری بیا کنٹرول ڈی وائے اوورٹ تے ودرو ری کنٹرول ڈی وے وائے ڈسٹرب تے کنٹرول ڈی اوورٹ شارٹ کٹ سوری ونڈو ڈی سوری ونڈو ڈی بیا چھے گولا ونڈو ڈی کنا دا وے وے کسی بٹن چیر تھا تو چھپا تے تلے کی ونڈو ڈی والا دا زے تو شن ٹولے بٹن چہ کی مش مش تو سی وال چھ کرا بلے ونڈو تے سی الٹ و بل چھے گول ٹیپ وے وے بیا تو سر نین دریم دے لے اس پیرو کی بندے خوشو دا غیر کی زوین دور دین دا بٹن ایرو کی وائیں کنا ایرو کی زوین چے وٹا دریما وٹا روڑ نو چے تے چے ڈسٹرب تا سکا سر ڈسٹرب تا کی بورڈ فو سکرین تا کو کیم طریقہ بندے یم نیٹ ودر اس کسا دینا بعد بیا ز چیر تر سگل وٹا روڑ نو کنا اس اگا بل چے کی مو توستا وشالا مثال دا ونڈو بٹن دا ودو نہیں ونڈو ٹی ونڈو ڈی ونڈو ڈی بندے وے تو سر ڈی وے دیندا ونڈو وے بیا سو وے گل ڈی وے وے دا شارٹ کٹ کی دو اے دینا بادا یار سی مشتا سی چردا ٹاپک طرف تر سی کنا دا ہو سمپل شارٹ کٹ کیو فارمیٹ پینٹر اے دے ز دریما ونڈو ڈی میں والا دا دی کا زس شای وے ونڈو ڈی وے ایسا ان پیج شلی کلون پتیشلی کلوڑی مشتو سی ان پیج شاپ او فیسٹ سپیشل بنے کوئی کم چے دا فیسٹ سپیشل مشتو دے تشی دے پرستی مارے کلا ورستی بھی مشتو سن ویر شی کنا ان پیج سمپل مشتو سی ڈبل کلک تا ود ان پیج مشتو سر دے اردو پروگرام دا مثال اردو لکھل مکل انگلش یا پش شی کنا خو خاص کر مشتو سی کیم پاکستانیوں دی مشتو دے تشی دے پرستی مارے دے اردو دے پر کنٹرول این وی وای دے نہ بدا اوکے کے دا بنے بیا بیا ورستی پ تفصیل سر دا دا پکو رشی دا ور سر ویشا پ تفصیل وی جے کو از دا دی کا دکل گونا دے سائز چ کیم دا تقریبا 36 کوے دا دی کا ز خپل اکیڈمی نو مشتو سی ولی کی توچی English language and computer academy Miranshan da mishto se sverli ki es kasa da de de pora mishto se istemalavi a che de de pora vezan awal basar khoda ga e box ro
क्लिक में उकड़ो देना बाद वे दाशा इज कंट्रोल एक लगावे हुए एक्स वे हुए दे दी ने वे कट का ना वो पता बाक्स ना ना बंदे वे क्लिक हो को कंट्रोल भी हुए दे दी तमे रोल ए देना बाद वे पता ने शान बंद दा बंदे पता सी सर बिया जेरी बिया वे पता बंदे दा तो शायद वो क्या बोला राइट क्लिक वे लेफ्ट क्लिक वो कहीं देना बाद वे राइट क्लिक वो का कॉपी वे हुए सेव हुए बोला कॉपी वे हुए एस वे कसा दा मिनिमाइज का मिनिमाइज फायदा सदो को चे दा ना दा ऐसा रता पचार एस बल्कि मरता पचार दा गोला दा रता पचार दा या हो पक आल्ट हो पर टेप बंदे दरी मन एस दादी का जद दे फेस्ट कवर गोने चे कला जद दाली कल गोल दा गासरो उरक कसा दादी का फेस्ट का हुए दा वे दास गार्ड वार्ड वेर दरी मिने दा पाता वे नला इजे तशाई दी ए देना बादे जद कंट्रोल जेड वे दा हा सिंपल वे नरो वरे ए दे पर आवे फेस्ट स्पेशल तर से चेर दा वर से फेस्ट स्पेशल ता चे रोशे दाई वीच अनफॉर्मेटेड टेक्स्ट रो रे जेतो इंच ना पिक्चर इनहांस्ड मीटर फाइल रो रे मतलब चे इज ए पिक्चर दा वाली करो हो कसे चे योर देल रोशे पे नेरत पद और दोली कले से तब्दीली न शेकड़ाई वेले चे दा गाय पिक्चर ओन देर सी गाना तो पिक्चर दे वया स्टोरी ये गाने ना बे तब्दीली आदि का के देना बाद ओके वाई चे कला ओके वाई मिस्तो सर वेली कल कुशली रोशे वाले विने एसे और दोली कल एसो आ खबर या और केश वाले मिसाल 2000 16 مثال یا 2019 ا خبره ورکی کړل ا دې پر مشته سره د دقیق چکیم د وردو سافټویر دا ګول دا وکاس سی رسیو نه د دې پر د دقیق کلیک وکي سو وای د دقیق ان د فرنٹ اف ټیکسټ وای چې کله ان د فرنٹ اف ټیکسټ وای ولې د لیکل ور اوره هو کسه ایسا خبره خاتم شو د دې ګول خپل سافټویر دا وردو انګلیش په دغه شی لیکل شي کنه هغه ان پیج نه خلاصې چې تین پیج نه ولر روډ کې خو به هر حال بیا مشته سی دیوینه дага сеттинг ин пейдж на датном на роли халия фест спешл бане моче тоста пата воле гежи гана дава ми што се нан топик сабо иншалла ба кайда бу бал топик бане жежи хуб я овер де тоста не че кача миш точи академи ченел ча сабскрайб кари я неви сабскрайб ике дена бада бел айкон батон овай че тоста миш нотификейшн по ва бане расте жи лайк ике шер ике ес мона сер дор тро ки дада дала пама